نديء ڪناري هڪ وڻ تي هڪڙو باندر رهندو هو. مست مزي ۾ ڦل ڦول کائي سپنا لهندو هو. ماگرمڇ هن جو دوست هو. انهن جو پاڻ ۾ سچو پيار هو. باندر ماگرمڇ کي مٺڙا ڦل ڏيندو هو ۽ ماگرمڇ باندر کي پٺيء تي چاڙهي نت نيم سان سير ڪرائڻ ويندو هو. ماگرمڇ هڪ ڏينهن ڦل ڦول کڻي پنهنجي زال لاء گهر ويو ۽ باندر جي دوستيء جي باري ۾ ٻڌائينس. ڦل کائي زال جو من للچايو ۽ چيائينس، ڦل ۾ ايڏو ميٺاج آهي، باندر ۾ ڪيڏو ميٺاج هوندو. ماگرمڇ جي زال باندر کي گهر مانيء لاء گهرائڻ جو ضد ڪيو. ماگرمڇ باندر کي مانيء لاء تيار ڪيو. وچ باندر جي ماگرمڇ جي پٺيء تي ويهي باندر پنهنجو عقل هلايو. وچ نديء ۾ پڇيائينس ته، ماگرمڇ ماضيء ڇا لاء گهرايو آهي؟ ماگرمڇ سڄو حال سڻايو. ماگرمڇ سڄو حال سڻايو. پوء باندر اٽڪل ڪري پنهنجو اٽڪل ڪري چيو، منهنجي دل ته وڻ تي اٽڪيل آهي. پوء تڏهن ماگرمڇ پنهنجو طرف وڻ وٽ ڪيو ۽ باندر ٽپ ڏئي وڃي وڻ تي ويٺو. تڏهن ماگرمڇ چيو، باندر ماگرمڇ کي چيو، باندر! تون پاڻ کي يار ٿو سڏائين، تنهنجو من ته مطلب سان ڀريل آهي. پوء ماگرمڇ پنهنجو سر شرم سان جهڪايو ۽ دل ئي دل ۾ پڇتايو، سکيا ڪڏهن به مطلب پنهنجي مطلب جي ڪري سچو دوست نه وڃائڻ.